بابا هاڻي ٻڌاء توکي ڪهڙي تڪليف آ؟ مون کي وڏي تڪليف آ ڊاڪٽر صاحب. ادا ڊاڪٽر جڏهن وڏو رات وڏو. ڊاڪٽر صاحب مون کي تڪليف اها آهي ته مان ماني نٿو کان مون کي بک ٿي لڳي. جي وڌيڪ غذا ٺاهي وات ۾ وجهان ٿو ته وات ئي پتجي ٿو وڃي. وڌي وڌي ۾ وڏي بيماري اها آهي جو مان کاڌو سڌان ٿو ته ڄنگهن ۾ سور ٿو پئي. وري سياري جو سيء ٿو لڳي. اونهاري جو ايڏو پگهر ٿو اچي جو پاڻي کڻي پي. بيماري ڏاڍي خطرناڪ اٿئي، بچي ڪونه سگهندين، پر پوء به مان تنهنجو علاج ڪيان ٿو. ڊاڪٽر صاحب! منهنجو علاج ڪر ته مان هڪ لک روپيا ڏيندس. بابا ٻڌاء توکي ڪهڙي بيماري آ؟ ڊاڪٽر صاحب مان دل جو ڏاڍو ڪمزور آهيان. رات جو ڇرڪ ڀريندو آهيان ۽ ويهاڻو پاسي ۾ رکي سمهندو آهيان. سڄي رات ويهاڻي سان ڳالهائيندو آهيان. وڌيڪ پاڻ سياڻو مسئلو سمجهي ويو هوندين. لک روپيا وٺ مون کي شادي ڪراء. هي اسپتال آ يا شادي دفتر آ؟ متان ڪنوارا پرڻائيندو. اٿي! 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 هل! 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 ٻڌئي نه؟ هٿوڙا. امان رتو کڻي آ. رتو کڻي آ. ڪلينڪ ۾ ويهي وڌندو ته رتو کڻي آ. واه ڙي واه ڊاڪٽر. ڪنهن کي؟ ابي! ابي بابي! ابي ڪيڏو تري وا ڀڳ ڀڳ. ابا ڪهڙي ملڪ مان؟ کيتي ٻڌ کيتي. بجلي ڪهڙي ملڪ مان وٺي آئي ماڻهو کي ٻڌي سوئي ٿو هڻي. ابي زيدو! او زيدو! ابي هي مون کي او زيدو! کيتي ٻڌ نه. ابي ڌڪي وڌيو ڪو ساندا ڪري ڀڄي ته جا. ڌڪي ٻڌ جيئن تڪليف نه ٿئي. قابو آ قابو آ. ابا تڪليف کڻي آ. ابي يار ته مون کي ٻڌي سوئي ٿو ابي زيدو مان هلان ٿو ڊاڪٽر کي. نه مون کي دير ٿي ٿئي. مون کي 2 منٽ ٿڌ مان چانهه پي اچان بس. ڪو. ابي يار ته جادو لڳندي آ بابا. ڊاڪٽر، هت منهنجو ڀاء ماري ڇڏيو آ. هي پاڻ وڏو خوني ماڻهو آ. جي ٺيڪ ٺاڪ ٿيو نه توکي ڏسي رهندو. ٺيڪ ٿي اڳي کان هاڻي.